الله اڪبر. الف لام ميم ذلک الڪتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. ڳوٺ جا وڏيرا، ننڍيرا، زميندار، ٺيڪيدار، دڪاندار، واپاري سڀ ڪاٽڻ جا وڳا پائي چلڪي چمڪي لپون پائوڊرن جون بغلن کي هڻي پپون ٿي اچي مسيت ۾ بيٺا آهن. غريب جو ڇورو پانچو ڦاٽو پياز مٿو ڪوڙل سڀني کي پيو نچائي الله اڪبر سمع الله الله اڪبر. تنهن ۾ هي سڀ پڪوڙا ۽ سمبوسا کائي آيا آهن، ٻاڦجي پيا آهن. وٺي جو حافظ هنن کي ڌڪ ڏيو، اٿ ويهه، اٿ ويهه. هيئن ئي ٿوري دير کان پوء پڪوڙن واري چٽڻي نڪ مان اچي ڪري. رڪعتون الاء گهڻيون ٿيون آهن. جلدي چپ! ها، عزت تنهنجي ڪار ۽ بنگلي کي ڪانهي. عزت الله جي قرآن کي آ. قرآن جي صدقي هن مسڪين جي ٻار کي آ، جيڪو تنهنجو به امام ٿيو بيٺو آ. هي هڪ رب العالمين هي علم جو مرڪز بنايو آ چهري کي، هي علم جو مرڪز آ. حسن جو مرڪز به چهرو آ. حسن به رب چهري ۾ رکيو آ. ان جي ڪري توهان فوٽو چهري جو ڪڍائيندا آهيو. ڪڏهن ڪياڙي جو فوٽو ڪڍايو آ؟ او ڪياڙي تنهنجي آ منهنجي آ جا؟ گوڏي جو فوٽو ڪڍايو اٿئي؟ اچي گوڏي جو فوٽو ڪڍ. گوڏو به تنهنجو آ منهنجو آ جا؟ نه، فوٽو چهري جو نڪرندو، ڇو ته حسن چهري ۾ رکيل آ. ميڪ اپ به چهري جو ٿيندو، شيو پيو ٿئي، ٽوٿ پيسٽ، برش، سوار ته پئي ٺهي، سرمو، ڪجل، ڪريم، سيٽنگ. هاڻي پاڻي پاڻ کي دل ۾ ٿو چئي ته مون جهڙو يوسف ڪائنات ۾ ڪونهي. ٻيو ڪير چئي نه چئي، هي گهران ٽپ ٽاپ نڪتي نڪتو آهي ۽ پاڻي پاڻ کي دل ۾ چوندو وڃي آئون ٺيڪ آهيان، آئون سهڻو آهيان، آئون مليڪ آهيان، آئون فٽ آهيان، مون جهڙو ڪير. پاڻي پاڻ کي. ٻيو ڪير چئي ته نه چئيس. حسن جو مرڪز چهرو آهي، ان جي ڪري عشق چهري سان لڳندو آهي. چهرو چلڪڻو هجي، باقي ڪاڪڙن کان وٺي پيرن تائين ديوي جو بنڊ اوڏار، لاهه هجي ڪارو رڏ، ڪي ڪير به ڪونه چوندو ته هن جو بدن ڪارو آهي. چهرو چلڪڻو هجي، سڀ ڪو پيو کنگهڪارون ڪندو. مڇ ۾ جو هٿ وڌئين ته ماڳهين مڇون چپ ڳاڙهو ٽماٽي جهڙو. ٻوٿ رڳو چلڪڻو هجي، ٻوٿ ڦٽل هجيس، باقي جسم ريشم هجيس، ڪير به عاشق ڪونه ٿيندو. حسن جو مرڪز چهرو، علم جو مرڪز چهرو، عزت به چهري ۾ آ. ادا حافظ ٿيو آ، عالم ٿيو آهي، پڳ وڌايوس، پڳ مٿي تي ٻڌبي، سردار ٿيو آهي، پڳ وڌايوس، پڳ مٿي تي ٻڌبي، ڇو ته عزت جو مرڪز هي آ، پٽڪو هتي رکبو، ٽوپي هت رکبي، پڳ هتي ٻڌائبي، حافظ ٿيو آهي، عالم ٿيو آهي، وڏيرو ٿيو آهي، سردار ٿيو آهي، ان جي ڪري عزت جو مرڪز چهرو، علم جو مرڪز به چهرو، حسن جو مرڪز به چهرو، ڪاوڙ جي خبر به چهري مان پوندي. هي اڄ بگڙيو ويٺو. خوشي جي خبر به چهري مان پوندي. ڳڻتي جي خبر به چهري مان پوندي. ڳڻتي به چهري مان ظاهر، خوشي به چهري مان ظاهر، ڪاوڙ به چهري مان ظاهر، علم به چهري ۾، حسن به چهري ۾، عزت به چهري ۾. هاڻي ٻانهو مسجد ۾ آيو آهي، هي عزت وارو مٿو زمين تي پٽ تي رکي چوي ٿو، سبحان ربي الاعليٰ، رب منهنجي عزت تنهنجي پيرن ۾ آهي، بلندي جو لائق تون آهين. ٻانهي دنگ ڪري ڇڏيو عاجزي ۽ نوڙت ۾. اڃا به ٻانهو بس نٿو ڪري. السلام عليڪم ورحمة الله، السلام عليڪم ورحمة الله، استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم. نماز پڙهي واندو ٿيو ته وري استغفار، الله سائين معاف ڪر، الله سائين معاف ڪر. نماز پڙهي واندو ٿئين ته وري ته شڪر الحمدلله چئو نه. استغفر الله، استغفر، رب معاف ڪر، رب معاف ڪر. آخر تو ڏوهه ڪهڙو ڪيو آهي جو معافي پيو وٺين؟ تو ته نماز پڙهي آهي. هاڻي نماز پڙهي سلام ورائي وري وڏائي ڪونه ٿو ڪري. رب وڏائي ڪونه ٿو ڪريان. نماز جنهن نموني سان پڙهڻ کپندي هئي نه اوڙي مون ڪونه پڙهي. مون پئي ڪياڙي کني. مون کان ڪجهه بي ادبي ٿي وئي آ. استغفر الله. رب ڀري سڀري پڙهي اٿم. اها قبول ڪجي. ٿورا گهڻي ڪمي ڪوتاهي ٿي آ اها معاف ڪري ڇڏجي. هيء ٻانهي جي وري عاجزي. اڃا به ماٺ ڪونه ٿو ڪري. ربنا تقبل منا انک انت السميع العليم. او جي پينو فقير در تي پيئندو آهي، او امان گماني جو ٽڪر. او اما بکايل آهيان، ڪا لسي لپ. هي ٻانهو سلام ورائي وري هٿ مٿي کڻي رب جي در ۾ پينو فقير ٿيو، ربنا تقبل منا منهنجا رب آئون پينو تون داتا، آئون گهرندڙ تون ڏيندڙ. رب العالمين قبول فرمائي، ڏي ته وڃان، ڏي ته وڃان، ڏي ته وڃان. رب به قدردانا فرمائي ٿو، ٻانها گهران تون نڪتين، تڪليف تو ڪئي، وضو تو ڪيو، پنڌ تو ڪيو، ٽائيم تو سيڙايو، صابڻ تو ورتو، غسل تو ڪيو، ڪپڙا تو ڌوتا، اهڙو بي قدرو رب آئون به ڪونه آهيان، وڃ مون تنهنجا هڙ گناهه معاف ڪيا. هن گنهگار ٻانهي کي ٻن رڪعتن تي جيڪو ثواب ملندو، سو جبرائيل کي 1000 رڪعتن تي به ثواب ڪونه ملندو، جيڪو هن گنهگار ٻانهي کي ٻن رڪعتن تي ملندو. جبرائيل کي ثواب ڇا جو ملندو؟ جبرائيل وٽ آهي ڇا؟ ادا هي انڌو شريف آ. هي انڌو جيڪو نه آهي اسان جي ڳوٺ ۾ سرا شريف آ. ڪيئن؟ ڪي اڄ ڏسي پرائي مائي ۾ ڪونه نهارائي. هي انڌي جو ڪمال ڪهڙو؟ انڌي وٽ اکيون ئي ڪونهي ته رنن ۾ ڪيئن نهاري؟ ادا هي ٻوڙو شريف آ. ڪيئن؟ ڪي جي گانا ٻڌي ئي ڪونه. ڪو ڪن ڪونهي ته ٻڌي ڌوڙ مان. اڙي ٻوڙو جيڪڏهن گانا نٿو ٻڌي ته ٻوڙي جو ڪمال ڪهڙو آ؟ انڌو جيڪڏهن رنن کي نٿو تڪي ته انڌي جو ڪمال ڪونهي ڪو. لنگڙو لولو جيڪڏهن ڌاڙا نٿو هڻي ته ان ۾ لنگڙي لولي جو ڪمال ڪهڙو آ؟ جبرائيل کي نه بک لڳي، نه اڃ لڳي، نه نفس، نه شيطان، نه زال، نه ٻچا، نه گهر، نه ٻني، نه دڪان، نه نوڪري، نه ڪاروبار، نه گرمي لڳيس، نه سردي لڳيس. جبرائيل سڀني ڳالهين کان آجو آهي، واندو آهي. ان جيڪڏهن بيهي 1000 رڪعتون پڙهي ڇڏيون ته هن ڪمال ڪهڙو ڪيو آهي؟ ڪمال ته هن انسان جو آهي، جنهن جي پويان 1000 بلائون لڳيون پيون آهن. ڪيڏانهن نماز اي مس مس بنا فلم نئين چڙهي آهي. فلم پئي هلي. هاڻي فلم جا ڪيئن اتي ڳئون اچي ويون. گابي جو رسو نڪري ويو، ڳئون ڌرائي ٿي وڃي. ملهه ٻانگ ڏني آ، هاڻي ڳئون ڏوهي جا نماز پڙهي، هيڏا ڳئون مٿي ۾، هوڏا رن مٿي ۾، هوڏا ڇورا. هڪڙو ڇورو ترڪي ڪريو ني ٽنگ ڀڄي پئي. گهوڙا ڙي ابا ڙي. هاڻي ڇوري کي کڻي يا ملهه واري ٻانگ جي ڪري، هيڏا ملهه ٻانگ ڏني آ، هوڏا ٻچا ڳچي ۾، رن ڳچي ۾، ٽي وي ڳچي ۾، ٻني ڳچي ۾، پاڻي جو وارو، بک، اڃ، نفس، شيطان، دوست، يار، فوزيان، لتا، نڀاڳي، سڀاڳي، شمن، سڀ اچي هن جي پويان لڳا آهن. هاڻي هي مسڪين وڃي ڪيڏانهن ڪو، سڀني کي لت هڻي، پٺ ڏئي، اٿي وضو ڪري، سڀني شيطانن جو منهن ڪارو ڪري مسجد ۾ اچي مٿان ٿي ڪرندو آهي. رب فرمائيندو آهي، ٻانها ڪمال تنهنجو آهي، تو سڀني دشمنن کي لت هڻي مون سان ياري ملائي آهي ته آئون رب به اڄ توسان ياري ٿو ملايان. پوء ته رب ڏيندو نه بابا. ان جي ڪري اوريجنل عبادت اٿو نماز، نماز، نماز اٿو فرض، فرض معنی مست، لازمي، ضروري. ٽوپي لاهيان ٿو گرمي ٿي آ. گرمي وڌي وئي آ، قميص به لاهيان ٿو. الاهي ماڻهو پٺا وغيره ڪري ويٺا آهن، ڏٺو هوندو توهان. بابا گرمي ٿي آ، ٽوپي لاهي سگهين ٿو، قميص لاهي سگهين ٿو، پر اڳتي سلوار نٿو لاهي سگهين. ڀل ڪيڏي به گرمي هجي سلوار ضروري آهي، مست آهي، بنا سلوار جي اگهاڙو سڏبي، چريو سڏبي، سلوار فرض آهي، نماز الله جو فرض آهي، بنا سلوار جي اگهاڙو ۽ چريو هوندين، بنا نماز جي اگهاڙو ۽ چريو هوندين. نماز ائين ضروري ٿي جي سلوار ضروري آهي. سلوار لاهڻ جي اجازت ڪونهي، نماز ڇڏڻ جي اجازت ڪونهي، ڪير به هجي. نماز مست آ، لازمي آ. يا مسلمان، مسلمان ئي هائو، روزو رکيو اٿئي؟ نه. مسلمان ئي ها، نماز پڙهندو ئي؟ نه. مسلمان ئي ها، قرآن پڙهي؟ نه. مسلمان ئي هي، ٿڦڙ هر ڳالهه ۾ نه. ها. الله سائين قرآن ۾ فرمايو، حافظوا علي الصلوات والصلاة الوسطيٰ وقوموا لله قانتين. وچين نماز جي پارت اٿو. قرآن ۾ الله سائين فرمايو، الله جي رسول فرمايو ته فجر نماز جي پارت اٿو ۽ هن نمازون پنج. ملا هي پنج ڀلا ڇو؟ ڪجهه گهٽ ڪريو. حضرت آدم عليه السلام جڏهن دنيا ۾ آيو نه، تڏهن الله جي آدم کي دنيا ۾ موڪليو رات جو، سڄي رات اونداهي ۾ حضرت آدم پئي ڦريو، ڪا خبر نه پئي ته نوڙي آهي يا نانگ آهي، کڏ آهي يا کوٻو آهي. سڄي رات ڦريو، جيڏي مهل صبح صادق ٿيو، پرهه ڦٽي، آدم عليه السلام جي نظر ڪم ڪيو، تڏهن آدم عليه السلام شڪراني ۾ ٻه رڪعتون نماز پڙهي. اهو ٽائيم فجر جو هو. فجر نماز سڀ کان پهرين پهرين توهان ۽ اسان جي ابي آدم پڙهي آ. رب کي آدم جا اهي ٻه رڪعتون ايڏيون وڻي ويون جو امت محمدي تي فرض ڪري قيامت تائين آدم جي سنت کي برقرار رکئي آ. حضرت ابراهيم عليه السلام پنهنجي پٽ اسماعيل عليه السلام کي وٺي آيو منيٰ ۾، چي توکي ڪوهندس، چي وارو ڪر، آئون به تيار آهيان. پٽ کي دسي اکيون ٻڌي ڪاتي جو هلائين، دز ڪاتي وهي وئي، سسي ۽ منڊي ڌڙ کان ڌار ٿي وئي. ابراهيم عليه السلام جي اکيون کولي ته پٽ سلامت پيو آهي، دنبو پيو تڙپي. اڙي الاضي جو پٽ ڪو هي ته دنبو. پٽ بچي ويو. ست ڏئي وري ڪاتي کڻي وريو. چي ڪونه ڇڏيندس پٽ کي، ڪوهندس. اتي اعليٰ سائين مٿان آواز ڏنو، يا ابراهيم قد صدقت الرؤيا انا ڪذالڪ نجزي المحسنين. او ابراهيم بس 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 متان پٽ جو نالو ورتو اٿئي، ڪم پورو ٿي ويو، تون ڪامياب ٿي وين. هاڻي رب انعام ڪيا چار، پٽ بچائي ڏنائينس هڪ، قرباني جي جاء تي دنبو موڪليائينس جنت مان ٻه، رب العالمين امتحان جي ڪاميابي جو سرٽيفڪيٽ ڏنس ٽي، وري رب ڳالهايو ابراهيم عليه السلام سان، محبوب جڏهن ڳالهائيندو آهي تڏهن عاشق جي دل ٺري پوندي آهي. مون سان ڳالهائي نٿو چيو، مون ڏوهه ڪهڙو ڪيو آهي؟ برڪت صحيح ڳالهه آهي. ابراهيم الله جو عاشق هو، جڏهن رب ڳالهايو ابراهيم ٺري پيو. ابراهيم چئن انعامن جي مقابلي ۾ چار رڪعتون نماز منيٰ جي ميدان تي پڙهي. اهو ٽائيم ظهر جو هو. رب کي ابراهيم جي عبادت پسند اچي وئي. قيامت تائين ظهر نماز کي باقي رکئي آ ۽ فجر آدم پڙهي آ، ظهر ابراهيم پڙهي آ، عصر جي نماز يونس عليه السلام پڙهي جڏهن مڇي جي پيٽ مان ٻاهر نڪتو هو، مغرب جي نماز دائود نبي پڙهي آ جڏهن هن جي خطا جي معافي جو اعلان ٿيو، سومهڻي نماز موسيٰ نبيء طور سينا تي پڙهي جڏهن نبوت جو تاج مٿي تي رکيو ويس. اهي پنجن نبين کي نمازون پنج ورهائي ڏنئي، هن امت کي گڏي پنج ڏنئي ته توهين پنج پڙهجا، قيامت جي ڏينهن سڀني امتن کي ماري ويندا. ها پنجن مان گهٽجي چار ڪونه ٿينديون، ٻڌي ڇڏيو. ڪار ۾ ٽائر گهڻا آهن؟ ڪار ۾ ٽي ڪريو، هڪڙو گڏي هيڏو بچت ڪريو، مان مانگي لڳي پئي هلندي. چار ڇو؟ موٽر سائيڪل ۾ ٻه ٽائر آهن ڇو؟ ڏي جواب. ڇو جو به جواب آ تو وٽ موٽر سائيڪل جو جواب ڪونهي، اعتراض ڪري وٺين نماز تي پنج ڇو؟ الله سائين پنج نمازون فرض ڪيون پر انهن ۾ ٻه نمازون ضروري اهم ڪهڙيون؟ فجر ۽ ظهر. ڇو؟ اهي ملائڪن جي ڊيوٽي جي تبديلي جا ٽائيم آهن. ملائڪن جون شفٽون آهن، ڏينهن وارا ملائڪ الڳ آهن، زمين تي ڊيوٽي ڪرڻ وارا رات جو الڳ آهن. انهن جا ٽائيم تبديل ٿيندا آهن، فجر تي ٻيو عصر نماز تي. رات جا ملائڪ عصر نماز تي اچي چارج سنڀاليندا، سڄي رات ڊيوٽي ڪندا، فجر تي چارج ڇڏي هليا ويندا مٿي، وري ڏينهن وارا ملائڪ اچي ويندا. فجر تي پڄي ويا ڏينهن وارا، چارج ورتائون، سڄو ڏينهن ڪم ڪندا، عصر تي چارج ڇڏي هليو ويندا. جڏهن الله تعاليٰ آدم عليه السلام کي پيدا ٿي ڪيو نه، تڏهن ملائڪن اعتراض ڪيو ته انسان کي پيدا نه ڪري، هي جهيڙا ڪندو، فتنا ۽ فساد ڪندو. الله سائين وري ٽائيم نمازن وارا هنن جي ڊيوٽي جا رکي ڇڏيا. هاڻي ڏينهن وارن ملائڪن کان ٿو پڇي، ڏيو خبر، زمين تان اچو پيا؟ حاضي ها. منهنجا ٻانها ڏٺا هئا؟ حاضي ڏٺا هئاسين. ڇا پئي ڪئون؟ سائين ويا هئاسين ته فجر پئي پڙهون، هينئر اچون پيا ته وري عصر پيا پڙهن. وري رات وارن کان پڇئين، ڏيو خبر ڊيوٽي ڪري آيا؟ ها سائين. منهنجا ٻانها ڏٺا هئا؟ ها سائين ڏٺا هئاسين. ڇا پئي ڪئون؟ چئي ويا هئاسين ته عصر پيا پڙهون ۽ هينئر اچون پيا ته فجر پيا پڙهن. ڏينهن وارن به تنهنجي عبادت جي شاهدي ڏني، رات وارن به تنهنجي عبادت جي شاهدي ڏيندي. رب ملائڪن کي بيهاري چوندو آهي، او ملائڪو! ان انسان تي توهان اعتراض ڪيو هو ته هن کي پيدا نه ڪر جهيڙا ٿو ڪري، اهو ئي ته انسان آهي جنهن پنهنجي سجدن سان منهنجي گهرن ۽ درن کي آباد رکيو آهي، اهو ئي ته انسان آهي جڏهن بک لڳنديس تڏهن رڙيون ڪري منهنجي در تي ڪرندو، گرها وات ۾ وجهندوسيس، کائي ڪندو شڪر الحمدلله مون کي ته هن جي ضرورت آهي. اهو انسان نه هجي ته ماني ڪنهن کي کارايان، اهو انسان نه هجي ته پاڻي ڪنهن کي پياريان، اهو انسان نه هجي ته ننڊ ڪنهن کي ڏيان، اهو انسان نه هجي ته ان جون جهوليون اولاد سان ڪنهن جون آئون آباد ڪريان، اهو انسان آهي جيڪو منهنجا کائي وري منهنجي در تي منهنجو ڳائيندو آهي، تڏهن هن انسان کي آئون مالا مال ڪري روانو ڪندو آهيان. اهي اهم نمازون فجر ۽ ظهر. اسين پڙهون ئي ڪونه. هل مسجد ۾ نماز ڏي، آئون وانڌو ڪونه. هوٽل تي ويٺو آهيان، فلم پئي هلي، وات ڦاٽو پيو. ماڪڙو هتان پاچي ۾ پيا گهڙن ته ڪياڙي ۾ پيا نڪرن. 3 ڪلاڪ جي فلم آهي، هي واندو آهي. هتي واندو ئي. 5 منٽ نماز ۾ لڳندا، واندو ڪونهي. ها هتان چڙهيو آهي بس ۾ وڃي پيو حيدرآباد ۾ سيٽ ڪونه ملي ته ڏنڊي ۾ هٿ پيو. هتان بيٺو حيدرآباد وڃي لٿو، سيٽ ڪونه ملي، ٿڪو ئي. ترائي نماز پڙهڻ مسجد ۾ آيو آهي. ملا وارو ڪر قرآن بيهو نه سگهان. مري ٿاڻي بولا خان کان بيٺو حيدرآباد تائين ٿڪي ڪو. مسجد ۾ ايندي شرط ملئي ۾ ڪرڪو. ڀلي ڇا به ڪريو ملا قيامت تائين اوهان کي ڳچي ۾ ٻڌي ڇڏيو. ها شاهه لطيف به پٽي زور ڏئي ويو هلي. ٿيو ڪجهه ڪونه. شاهه لطيف جي پٽ لڳي آ اسان کي ته اسين مري ڪونه وڃون. هجي ها ڪو ملئون سگهو. معنيٰ ڪونه لڳي. ملا وري ائين پيا هلن جيئن ماڪوڙا گهر ۾. معنيٰ ڪونه لڳي پٽ. آمريڪا اسان جي پويان، فرانس، جاپان، جرمن، انڊيا، روس، چائنا، پوري دنيا جون سپر طاقتون ويٽو پاور رکڻ وارا اربون کربون تربون ڍربون چربون ڊالر خرچ پيا ڪن ته مدرسا بند ڪريو ملن جي ستيا ناس ڪريو پر ملا جيئن پوئتي وڌن پيا اسان کي نه آمريڪا ختم ڪري سگهيو نه برطانيا ختم ڪري سگهيو دنيا جي ڪائي طاقت ختم ڪونه ڪري سگهندي ڇو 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 ته ملا قرآن جي خدمت پيا ڪن قيامت تائين قرآن به رهندو ته قرآن جي خدمت ڪرڻ وارا به رهندا. ها قرآن قيامت تائين رهندو ته قرآن جي پڙهڻ ۽ پڙهائڻ وارا به قيامت تائين رهندا. ٻڌي ڇڏ قرآن ملا ٿا پڙهن تون ڪونه ٿو پڙهين. صوبيدار ويٺو آهي ٿاڻي تي پڇين ته قرآن ٿو پڙهين؟ توهان جي ٿاڻي بولا کان اهو صوبيدار ويٺو آهي اهو ٻارن کي قرآن ٿو پڙهائي؟ صوبيدار قرآن ڪيئن پڙهائيندو؟ ڀلا ايس پي ٿاڻي تي قرآن ٿو پڙهائي؟ ڀئي سائين قائم علي شاهه کان پڇ تون قرآن ٿو پڙهائين؟ هو ته سڄو ڏينهن روئي پيو. سيد سڳورا پر سڄو ڏينهن روئي پيو. پاڻي تي گاڏي هلي ٿي باقي ٻڍو ڪيو ماري ڀنگ. قائم علي شاهه قرآن ٿو پڙهائي؟ بچن کي قرآن پڙهائيندو؟ اهو گورنر ويٺو آهي عشرت العباد اهو ٻارن کي قرآن ٿو پڙهائي؟ هو گيلاني هاڻي تهجد پيو پڙهي، اڳي نماز به نه پڙهي. هاڻي 24 رڪعتون تهجد، الله اڪبر، آئون بي ڏوهي هوس. ها ها هاڻي گهڻي ڪندي وي. گيلاني قرآن پڙهائيندو، زرداري قرآن پڙهائيندو ٻارن کي؟ نه نه، قرآن ٻارن کي ملا پڙهائيندا، ملا، مولوي، عالم، حافظ، قاري قرآن جا ٻچن کي قرآن پڙهائيندا. قيامت تائين جيستائين قرآن آهي تيستائين دنيا آهي، قرآن ويو دنيا ويندي، جيستائين قرآن آهي تيستائين قرآن جي پڙهڻ ۽ پڙهائڻ وارا به رهندا. ٻڌي ڇڏ، هن وقت پوري دنيا ۾ جنهن ڪتاب جي ڇپائي آهي وڌ ۾ وڌ سو قرآن آهي، جنهن جون وڌ ۾ وڌ پريسون آهن سو قرآن آهي، وڌ ۾ وڌ جيڪو ڪتاب دنيا ۾ پڙهيو وڃي ٿو سو قرآن آهي، وڌ ۾ وڌ جنهن جا حافظ دنيا ۾ آهن اهو الله جو قرآن آهي. ڪروڙين قرآن جا حافظ موجود آهن. انهي جي ڪري. ماکي نه ڦٽي نه ڦٽڻ ڏي. ماکي نه ڦٽي نه ڦٽڻ ڏي. ماکي جيتري پراڻي اوتري سٺي. ماکي شيشو گهر ۾ رکي ڇڏيو 10 سال رکيو ته خراب ڪونه ٿيندي. بشرطيڪ ماکي خالص هجي، ملاوٽ واري نه هجي. ماکي نه پاڻ خراب ٿيندي نه خراب ٿيڻ ڏيندي. پراڻي زماني جا حڪيم معجونون ٺاهيندا هئا ماکي ۾. معجون ٺاهي ماکي ۾ ملائي رکي ڇڏيائون. برنيون ڀريون رکيون هونديون سالن جا سائر، ايڪسپائر ڊيٽ هئي ئي ڪانه ڪا. چيو ته ماکي ۾ معجون تيار ٿيل آهي. ماکي نه ڦٽي نه ڦٽڻ ڏي. قرآن نه ڦٽي نه ڦٽڻ ڏي. قرآن نه ڦٽي نه ڦٽڻ ڏي. اخبار ۾ ڪوڙ، ميڊيا ۾ ڪوڙ، ٽي وي ۾ ڪوڙ، ريڊيو ۾ ڪوڙ، فلاڻي ۾ ڪوڙ. قرآن 100% 100% قرآن سچ آ. قرآن نه پاڻ خراب ٿئي نه خراب ٿيڻ ڏي، جيڪو قرآن سان لڳي ويو سو جنت ۾ پڄي ويو. واعتصموا بحبل الله جميعا، هي عرش کان رب العالمين رسي اڇلي آ، زمين تي رسي پئي لٽڪي. هاڻي اسان کي ٿو چوي واعتصموا بحبل الله جميعا، ان مون جيڪا رسي توهان کي ڏني آهي ان کي ڏاڍو جهلجا، ان ۾ هٿ وجهجا. جنت مٿي آهي، جهنم هيٺ آ. هيٺ ڪرڻ سولو آهي، مٿي چڙهڻ ڏکيو آ. جبل تي چڙهڻ ڏکيو آهي، چڙهي چوٽيء تي بيهي اکيون پوري هٿ ڪڍ پاڻي تر وٺندين. ڪرڻ سولو آهي، چڙهڻ ڏکيو آ. جنت مٿي آهي، جهنم هيٺ آ. هيٺ ڪرڻ لاء ڪائي پابندي ڪانهي، ٽوٽل گناهه هڙ موڪل اٿئي، زنا ڪر، چوري ڪر، وياج کا، ٺڳي ڪر، ملاوٽ ڪر، مسجد کان پري، قرآن کان پري، نماز کان پري، روزي کان پري، اکيون پوري ڇڏ، جهنم هيٺ آ، جنت مٿي آهي، مٿي چڙهڻ ڏکيو آهي، ان جي ڪري الله سائين رسي اڇلي آهي، فرمائين هن رسي کي ڏاڍو جهلجا، اها رسي الله جو قرآن آهي، هاڻي هن کي ڏاڍو جهل، هٿ وجهه، حاضر آ، هاڻي ٿي، هاڻي ٿي رسي ڇڪجي، هٿ ڏاڍو جهلجا، قدرت وارو رسي کي ڇڪي پيو وڃي پئي جنت ڏانهن، هٿ ڏاڍو وجهجي، هٿ ڏاڍو وجهجي، مڙس ٽنڊڙيو پيو آهي، ڌو جنت ۾ قرآن ڇڪي وڃي پڄائيس. ها چئو انشاء الله قرآن سان ياري رکنداسين، ٻچن کي قرآن پڙهائينداسين، اڄ کان پوء جيڪي بي نمازي هئا سي نمازي ٿي وينداسين، الله جي در تي ضرور اينداسين. نه فرقو نه جهيڙو، نه گلا نه غيبت، نه گار نه لعنت، بس الله جا ٿيو، الله جي در تي اچو، انشاء الله رب اسان جا ٻئي جهان آباد ڪندو. زندگي رهي ملاقات بعد. واخر دعوانا والحمد لله رب العالمين.